اللهم صل على محمد وآل محمد وعلى آل الطيبين الطاهرين وأصحاب المنتجبين. السلام عليكم ورحمة الله وبركاته. نظم مؤرخ شاہ عرض کرمت عقل یزیدی عمل یزیدی میں تو دعوا بش حسین عقل یزیدی عمل یزیدی میں تو دعوا بش حسین میں بتل سان تھوم پدچ تو اپدچ پچھان روم حقو کہ انسان گمت میں مشتی میں تاکہ نسیاں پن فرض کور میں ترو ڈیوٹی اتی تو دروس پریم میں مرسی کریم میں نوحا کورم میں ماتم تی رات راتس نماز فجرس میں ڈاف تروم خبر یزیدی مطلب یزیدی میں تو دعوا بچ حسین مے گھس معافی دن وقت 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 تنگی مے گھس معافی دن بہ ہوں دم لٹ پڑھ کی دم لٹ پڑھنس اجازت کی علم حلم بے صبر سخاوت علم حلم بے صبر سخاوت تچھن میں خبری نہ کر میں کوشش خلوصی نیت میں کر سا اوسم یہ سر عملہ ریا ریا بس چھبوک زل حسدن میں نال ولمت تو فرق دری میں زال ولمت حقش تو دینش میں کر کتھا کر فقط لکن ہن بعب گنزرا تمائی دنیا میں تف کلس کھت وہ مسجدت تام میں کور کلف آس حقش تو دینش میں کر کتھا کر فقط لکن ہن بعب گنزرا تمائی دنیا میں تف کلس کھت وہ مسجدن تام کلف کران چھس ذکر یزیدی فکر یزیدی میں تو دعوا بچ حسین شکریہ شکریہ جزاک اللہ میں مول ناراض میں موج ناراض میں مول ناراض میں موج ناراض نو خوش میں ہمسائے نو بوئے ہمشیر امام ناراض نبی تے ناراض واللہ میں چھم از خدا تے ناراض امام ناراض نبی تے ناراض واللہ میں چھم از خدا تے ناراض حساب ما زن ہتم میں ذاتس اما حسر کیا یتس حیاتس میں روئسیے ہی لیکن چھ کھاتس نندر میں کتسا یواں چھ راتس جسم یزیدی جگر یزیدی میں تو تے دعوا بچس حسین بنو ودان چھس امام دادس بنو ودان چھس امام دادس ودان بہ روڈن تو نلکہ پائپن مے شوکہ کرسی کرن زٹھل چھم توے چھپوم الگ لیٹر ہیڈ مے رات پن آز چھکر تو سڑکن مریض کتیا مے کیا تم ست نچھم مے تکلیف نچھم ولایت مے نوئی امامت نچھم قیامت کلب یزیدی کلم یزیدی مے تو دعوا بچس آخری بانچ عرض مے کت ملازم حسین مالک مے کت ملازم حسین مالک بہ غفلتس مز لسان بسان چھس نیاز نظرہ بہ یل کران چھس کران راز چھس بہ رشتہ دارن فقیر بچھت گمت مے مشتی کورم مے واضح کورم مے تقریر مشاعرس مز پورم کلامہ کورم مے شاباش کورم مے واہ واہ لباس لگت میں ماتمی چھم مگر منافق جسم میں حض چھم اثر یزیدی بسر یزیدی میں تو دعوا بچس حسینی عقل یزیدی.